نقول مساء الخير في الاول كون مثي غيدي قيما يدنا ثمديث بوستاد تاعاد انتيمات ذميس تذويلت يعني ثيمات ذلوفانيس ذوامك ارا اتخدم يقدم لنا غير زدات ذوامك ارا تكتبد ثاموسني اكن تبد اكن يقوم هو تسمغر اللوفانيكي اس ديرنا لهنا ذا الفرح اث وشولت ذوامك ارا تبد فلاس اكن يقوم ذواين ذوامك ارا تدعيون وفافا ثكن اتفد ودف كي ماضا افازن ذو غوفري ذاكي غارد الحون ياك بجمع ايوا كان اتات نرني ثواشولت ودكرن ورا ونسان ذي لهنا ذا الخير ذا وطاس الفرح ذو وطاس ذا غينا كن الفايده اردرنون اثم التي فكان الفرح مقرن رد المقار ثندي ثبو سيدنا دكتور طالبي كمال الزول العسلامه دكتور الزولان سير مرحبا شتي دام جاي تخصن ذو ذاوي عن اللوفانات مشطاح العسلامه يناش الساقي هذا ذا سنتال سوازاليس فوق فرد نمسلاي ايمي استقسي القاين وذا استقسي الزاين ايمي شكونوي ذا غيناك ايمولان صرفقا اراونسن اكن ادلهون اكني لاقا ما استزمرت اللوفان اما استنفسي فيس دكتور طالبي ادنا ندني العسلامه يناك ذا غني فكلت النظام استقسي غنزورو دكتور طالبي دي تروحون غير ذي الولها ثمزواروث وذا استقسيني مولان اكن كان ذوالين اللوفاناكي نسنا مشطوحي داكش من سخان ويسنم خير دي مغور اللوفاناكي ويسنم خير ديالي ذركاز نقتمطوس نوزكا دكتور طالبي بسم الله بون ثمزواروث ان بيبي نعم انفون نعم تمقات نربي بعز وجل دونك l'art il a qu'à dire il faut d'abord prendre ça avec beaucoup de joie, beaucoup de bonheur parce que c'est la continuité de la vie. C'est la continuité de la vie. Ensuite, l'éducation d'un enfant, l'éducation d'un enfant est سهل en même temps ثوار سهل en même temps ثوار ترفقا c'est juste ترفقا سهل en même temps ثوار la maman, le papa, c'est les سنين ويتكملوا exactement ماشي لا ماما كان وحدس مع لو بابا كان وحدس إيمي دكتور طالبي ذا الكلفة مقرن ماشي ذا ينتزمر فيما توحدث وماشي ذا ينرى ذا يخدم وفافاث ذا غيناك وحدث غفاكني لقد فدن إيسين أكن والذي ما ضد فغن ذيني لهان نغلا Exactement. Parce que l'enfant, il a besoin de la maman qui apporte en tant que maman. Il a aussi besoin du papa. Ou un enfant d'imor. بلا يسن بلا يوندكسب لا ce qu'il faut savoir aussi c'est qu'il faut pas il a quand même analyser la facilité كنا شو قرا toujours à mes patients شو قرا toujours au maman au papa ونزمر انا ربي بلا العتاف ونزمر نسمو العتاف ونزمر بلا ما انا تقشش تمطوث انا رقشش دركاز بلا العتاف donc mais en même temps c'est un bonheur en même temps c'est ça بالعتاب يصفراحا بالعتاب يصفراحا فوالا غفاكن اهث الدكتور طالبي من زوارد استقسيها مزوارد قرد ويسنم كيرد ديما كاكيا ويسنم كيرد حذرا ويسنم كيرد في الدغ فلاس ماشي دايني سهلا ونشطا دكتور طالبي وي وعرارة نون بلو وي سهلارة وي وعرارة il faut juste se préparer la croissance a une courbe naturelle, ça a une voie naturelle. Ça commence d'abord par l'allaitement, ça commence d'abord par l'hygiène, la présence avec l'enfant. يكون شتاقي هاث مثني دنوالي كاسم بعيدة دنيني ويقا هكي غوك ذيني سهلا لا معنى من لا نروح غير لو سونس بروفون دو بون شتاقي إلا تهضر ذاك ماذا الجيانا ماذا لاليتمون ذا سلطة ذا ذا المحاذرة غاف اللوفان يكون شتاقي يحوج أطاس العناية إمي اللوفان مديلات ودي تسارة كان يتوهكا يرنا ثيمات ذا غيناك 3 ساعة
فيك ولا فيكسي ليكسي باش كان من ميس تولي دائما يلها دائما يقفز دائما نون بون سونتي دائما فزمر فيس دائما في الجوجك وذميس دائما ينور انشتاقيوك يتساوي الوقت ويتسطى في الوقت وكلش يتروحوا ذي لوانيس داغر الا قرا مولان اذ غصبا لكن ذواليني يكون شتاقين غنرنيني في دواليني لق دقيقه كان قشيش نو بوغوري لقد ديفاني ساعه 6 وغوران الا قرا الا كل انا نروح باغ ايتاب الا قا نروح باغ ايتاب il faut prendre le temps il faut pas se presser et puis bon des systèmes de santé là, nous savons ce qu'on appelle le carnet de santé. Exact. Nous savons le carnet de santé, où un petit peu tout est précisé dès le départ, tout est précisé dès le départ. Nous savons aussi les consultations de surveillance. Alors, il a un programme de visite chez son médecin pédiatre et à chaque visite, à chaque consultation, la maman, le papa, et le pédiatre tous les conseils, toutes les informations qui vont aider les parents à bien élever البيبي نسن يمي تزور تمصلي دغ في الكارنيت سونتي نغ الزمامه كين تزمرت يتصرفقن اللوفان هذ اطاس نسلن ادي تساوي غير داخل الكارنيت سونتي هذا نهضر غف وزال الكارنيت سونتي لامبورطونس دو سو كارنيت سونتي اين دي تدون ديك ساينين تولي كونوي وطونك دي مجاين شو ادي تدون ديك يتعاون فيما تاكي دكتور طالبي alors le carnet de santé pratiquement il veut directement sur la naissance. Bon, les premiers renseignements du carnet de santé, شحال عمرت la maman, شحال عمرت le papa, est-ce que تهلك la maman pendant la grossesse, تهلك على هذيك السواد أو السواد الدواء. Après l'âge de la grossesse, شحال تبط la grossesse, est-ce que من الميدي الأولى est-ce que تبط سوا قورن أو تبط سوا قورن. Après, à la naissance, le misanines, torzines, le périmètre crânien. Est-ce que le misanines, torzines, le périmètre crânien, ما مثل هذا قرويس ماشي est-ce que يدا ذا كوفري ذاكي لا كرواسونس دو لونفون انشتاكيو كيتعاون ام كيري تيمغور لوفان سي ديبار لا فينس سويغي سي لي بريمي بارامتر سوا شو غنخدم سويفي لو بيبي jusqu'à un âge assez avancé quand même mais c'est des éléments très importants il a aussi l'état insan qui dit le est-ce que il est normal ou il sera un problème à la naissance et c'est marqué aussi des carnets de santé من يشوفها الوسخنيه مزوارو من يشوفها لا بريمير ميكسون من يشوف التم مزواروث من يطاض donc même c'est marqué d'ailleurs c'est un des conseils très importants dans les moments il a qu'à sortir le bébé c'est la première demi-heure c'est très très important parce que Aifkini Amzouarouni c'est un concentré les vitamines, les anticorps, الحاجة حوايج البيبي الكورنيس دي لا نيسونس. يعطيك الصحة دكتور طالبي زيادة داغ نك نسال ند نكمل ودن مسلاي غاف الزمامة كي غنتزمرت ان اللوفاني في ترافقن لكن كان ادلال قبل انشتاكي دكتور طالبي خونوي الا غدي توالين نروح ايوا كان اد نظفر ثورق ثاكي ايدن هكا الى من نتوني تاكي نتذويل تاكي بوسا ودنو غالي وكان اد نكمل اول ثغر فيما تغفل الناس أمزوارو كان أديلا الميس أمكارت تسمغر ذوا مكاد الهويس وتكمل ثوذر في سنيالاس ذي فلويث ذلهنا ما بلا ما مقرنتي داوقا على ذغا وذي شدن غارث نفسي فيس تزمرثن اللوفانيس وكن نزرا اللوفان ذكا قورني مزورا يزمر دياوي يذس كرا بوغورن تزمرث يراسن صوراغ نغلا كتاغ نبغوني بريماتوري شغل تساوي نيكتير باسكو ليكتير كي يتكد ما لا اون ماتوريتي هيباتيك مو يقال لي ماتوريتي هيباتيك كي تيرمو يلو الوراد يويل نوتر كان نبغوني كاين يلو لا 32 سيمين دونك ليكيفالون دو 7 موا اي دمي نبغوني يلو ندير الوقت سي ابارتير نصفو 30 سيمانه هذا ساون دونك المال هذا كاين سي موا دو 32 سيمين دونك يبوي دارا لي ماتوريتي هيباتيك هذا شوف لو فوا ما لا يبوي دارا دونك لانت تاسا المهم نقار تاسا دونك لانت دي زونزيم دونك يخدم نتا لو رول نسن نخدم نتا خديم نسن تا كان لا سي بور سا
سواء ليكتار وما نقارن نكون يستقبل الصوره الى لوميير باللوميير كي سي لو تريتمون ذو الدواء ليكتار سي بور سيلا نخدم انا فوتو ديال أما كان ثيمات الولها الناس ثان زواروس تيلي ديكور لوفانيس وستنادي كنا تيسين يكوين يعني نمي سدوين شد نغار غورس والحاجة ثم زواروثي تيتوليهن ذا زمامن تزمر ثنا اللوفان يكترفق نقروذ سقسمي غريلال غفكن ولذي مجاين سحراسا أكنا ذي اللي غلوك ذي مولان بالمي يدلا فيرزا غار طبيب إميا ذيك سيتساف ومجاي يكثير يريث غافي سقسين الناس إمزورة إمجاين إمارا كان إمولان أضروحان غير ومجاي تخصن ذكذاوي عن اللوفانات الحاجة تم زواروث الدكتور طالبي فوق تقسايم الكارني دو سونتي مكتوبين ديذون الكارني دو سونتي هكا إيمي غنناد غنيك بليك ديكاس يستفهم يكثر ريث غافي تقسيين إيمي غنزوار ذو كوال ناد ذا كان تستفهم كل ميزان ثغزين لو بيريمتر كرانيان ميلولد يلها نغلا نتف ذا غيناك دكتور طالبي تصل لغينا كني مولان وتفهمنا راه اطاس نتف لو تيست منين ابكار هانشتا كي ذوك شو كني تعاون دكتور طالبي alors le test d'Abgar il a 5 paramètres la respiration le cri le mise juste à la naissance le périmètre carnien le tonus la fréquence cardiaque donc oui Guy me dit le bébé tout de suite à la naissance mais les paramètres ça veut dire qu'il n'a pas de problème, que ça a un problème. Moi, ça veut dire qu'il a un problème, il ne respire pas bien, la respiration n'est pas bien déclenchée, l'oxygène il a un problème. Il a un problème. Bon. Quand le score d'Abgaragi là, il صب ويلهارا نقراص asphyxie néonatale ça peut avoir des conséquences sur le cortex sur le cerveau il y a des problèmes du cerveau attendre ندير يتعاون le score d'Abgar parce que à l'avance on peut نزمر ايش les problèmes qui peut avoir par la suite examen par la suite بغات تفن تكيغير سي دي شيفر يخلفن في كل تفن 8 في كل 9 في كل 7 يكون شتيغير شو لا سينيفيكاسيون شو يدل مع الناس مثلا 7 10 9 فوالا 7 في 10 فوالا مي لا 7 دساون جينيرالمون يلها مي لا 6 5 ويلها ça veut dire que l'ophanagie médilule il a un problème de santé soit la respiration c'est pas déclenché bien il خص l'oxygène quand je viens de vous le dire il خص l'oxygène des المخيص et ça peut avoir des complications mais soit des conséquences mais soit des conséquences donc c'est un score très très important à la naissance c'est obligatoire mais il a un bébé il a qu'à sur le score d'Abgar من كوني من توالي 8 9 10 on est heureux نقردي لها نتفرح باسكو نزرع approximativement très certainement que le bébé n'a pas de problème. La croissance c'est il ان شاء الله surtout le cerveau tu regardes surtout le cerveau بلا وقورن tu regardes surtout le cerveau à la naissance tu regardes surtout le cerveau داغينا كي تيلد نيكزامن نظن يخدمن داغينا اسك اللوفانيغا ايتي ريانيمي او با justement mais il a le score d'Abgar يصب il faut il est réanimé il a casse la réanimation mais il a le score d'Abgar يولي c'est la réanimation donc ça c'est une suite à partir du score d'Abgar انزر اشو سخن بالا سويت نعلا غادي جوستمون نقيم ذا لابكا ايمي لن دو انا في يوم معنا اي لا دوزيام ابري à 5e minute على 5e minute من بعد ما عدت 5 دقائق اسعى وزن نظن فيك وال نتسفيف يصوب ذوكم زوارو ايميرن ابي عاود ديالي اللي ريكوبير انشتاغي ايركولي اشو يجزمر ديالي نغاف اللوفان هي دقيقه في 5 دقائق نظن دكتور طالبي تورا كونت اللوفان ما ديال difficile ما ناكوشمون difficile هذا ناكوشمون difficile et tu m'as dit il y a une souffrance souffrance fœtale il y a une souffrance fœtale par exemple l'accouchement il s'est la maman de l'accouchement
où il fait facilement, à ce moment il y a une souffrance. Mais dit là la vague qui bat. Après les gestes de réanimation. Mais là la souffrance n'est pas très importante. Il peut récupérer rapidement. À 9-5-10 minutes après la graduale normale. Mais la souffrance été importante, sévère, il ne va pas récupérer. Et à ce moment-là, parfois, tout de suite, on les hospitalise. Très bien. Ils font des asphyxies néonatales sévères. Tout de suite, on les hospitalise. C'est ça, c'est-à-dire la période de la naissance, c'est quand même une période un petit peu difficile. Les collègues gynécologues souffrent parce qu'ils ont très peur. Ils ont très peur de tomber dans une souffrance fœtale. صح. غافاك ندارينا كي لد اين كوين عنا نزما ماكيا تزمرتنا على كارنيت سونتي اين مومي قارن دارينا الطبيب اين يوك فوق في يستفقد ذي اللوفاناكيا اما ذي ظرنيس اما ذي الجوارحي سيما نا يستفقد ذي ونتف بليك يتيرو اين يك يوفا ذا شو تستفقد مياك ذي اللوفان Alors, نستفقد pratiquement les grands appareils. Alors, la respiration, l'appareil respiratoire, l'appareil cardiovasculaire, l'abdomen, les organes génitaux, la peau, le squelette, le cerveau, le périmètre crânien, la forme de l'mokh, qui مشطوح نعيم قار. Et puis s'il y a des petites malformations, c'est très important découvrir les malformations, soit une déformation grave, des pieds beaux, voilà, les pieds beaux, ou bien une luxation congénitale de la hanche. نغوي فين البلكسوس براكيال la paralysie de la plexus brachial ou bien les hématomes des sternocleidomastoïdiens très important qui est un petit peu négligé. صح. Voilà. على خاطر طاس ميتاوين اراونسن غير واخا ميمير مدينه نديت نستفقد تفن بليك ساعون لي ماطومنيس وشو ايد تسلالن ودنسميك في كان لي ماطوماكي تسلالي في تسلانين يسن. L'hématomagie, quand il y a un accouchement difficile. Quand il y a un accouchement difficile, il y a une agression sur le squelette aigu, sur le sternocleidomastoïdien. Après, c'est ça qui fait un hématome par la suite. Des fois, docteur, même des césariennes, ils se doutent. Alors, ça c'est vraiment bizarre. C'est vraiment bizarre. J'ai vu un seul kiné, un hématome sur un nouveau-né né par césarienne. C'est bizarre, peut-être que c'est bizarre un petit peu. دكتور وطاس في يخدم سلاينا غا في لي حاله فيكيا اد نكمل باغينا كذا الكارنيت سونتي سمحي انسرين دون لي مالفورماسيون اغي les malformations des oreilles, les malformations des oreilles, les malformations du crâne, les malformations de la bouche, le frein de langue, la fente labiale, les malformations des narines, les malformations des organes génitaux. C'est-à-dire, on essaie d'avoir après, tu as des malformations internes, c'est-à-dire qu'on a des signes extérieurs. Des signes, peut-être il y a des malformations internes. À ce moment-là, on fait des échographies, des explorations. غافاكن نرنو غاد نديني في مات دي مولا يلاق لو كارني دو سونتي كي بكل في كل تاث قد نوذ ولين سيما نسن اين يك ايديورا طبيب غاف لوفاني مي اسفقد يتسيلي تسلعنايا مقرن دكتور طالبي غالا بيان سور وانش تي كاع رافني عاونني وكنا تحفظون باغيناك ولا ذمي سن امشي ديلول اين يسعى ذوين اكزمر هذه يسعو alors كارني سونتي لا عندما دان اديليس même en urgence, des longs voyages, le médecin, toujours, il doit, même si le médecin... C'est l'identité, c'est la carte d'identité du bébé. Parfois, par exemple, on fait des consultations en urgence, les parents ils sont pressés, les médecins ils sont pressés, on dit donc le carnet de santé se fournira. Il faut toujours, même si le médecin ne demande pas le carnet de santé, il a que les parents signent. J'ai des patients qui me font comme ça me fait plaisir. Il lâche rien du tout, ça fait plaisir. Ça fait vraiment plaisir. صح مع الناس ثين الاولى هنسنيوك في بلاد غاف اللوفانيكي وكان العنايه مقرن باغيناك ادن مسلاي باغيناك في لا ديال الكارني دو سونتي
صورق يدي سفكانن لي فاكسان. Les vaccins, très important. داكور. Très important. إميرن ذا شو ثيب الفاكسان مزورو دكتور تاع. الBCG, الBCG ou le vaccin de l'hépatite virale B. On gagne à la naissance, tout de suite à la naissance. D'accord. BCG ou l'hépatite virale B. زوجو شو يقمنا لو فاكسان ياكي. Alors, le BCG, c'est la tuberculose. D'accord. C'est la tuberculose qui est quand même une maladie grave parce que la tuberculose peut toucher tous les organes les poumons, l'os, le cerveau, la méninge, tout, les poumons, tout. Il y a beaucoup d'atteintes tuberculeuses. L'hépatite virale B, il touche ça, le foie. Et le problème, c'est une hépatite qui est très sévère, qui nécessite beaucoup de moyens pour traiter, et des complications histoires, avec la cirrhose, qui est pratiquement quand la transplantation hépatique, c'est vraiment très très difficile de traiter. C'est l'insuffisance hépatocellulaire, le foie يولو يخدم الوظائف النص. Donc voilà pour شو اسمنا عندي ود نسمك ذانيك الدكتور بليك البسيجي لا قد يتشامى. نو؟ إلا قد يتشامى ببارفو تجارة. مود تجارة؟ لنا كيراني مجيني قارني لا تعاودن. نو ولا قانعو ديريكتومون نخدم دابور ان تيست اللي داير باش نفيريفي مايلا مايلا لا مايلات لا رياكسيون نصنع اون في اللي داير لا توبركولين مايلا بوزيتيف صافي البي سي جي يخدم دونك سي با لا بان لو ريفير ما ولاش يفو لو ريفير يفو لو ريفير ودنيني بلي كذا غيناك لو كارنيت سونتي كيف نسى داير فقنتي ما تذوب ذات ثغزي كون لي فاكسان راه يوث تو ا شاك فوا ما يخدم فاكسان إلا قالت لي لا دات اي نيميرو دو لو نيميرو لو عند شو يخدم الفاكسان شو يخدم لو فاكسان باش كنا انظر بليك اثين في شراطك فدا غاف سي ان بروغرام ناسيونال سي ان بروغرام ناسيونال باسكو الفاكسان ادي منا لو بيبي سلهلك مو ميم طون ادي منا لي جون كي سون كونتاكتيدس باسكو مو يهلك على لو بيبي لونفوني ويسهلك راه ويض دونك سا لها pour le bébé, pour l'enfant, mais il y a aussi pour la société. إمير الفاكسان أمزورون ديالي من بعد شحال دكتور طالبي؟ Le deuxième vaccin c'est à 2 mois. Le deuxième vaccin c'est à 2 mois. Là donc 5 vaccins. DT polio, le vaccin anti-hémophilus, la bactérie ou le microbismus hémophilus B, et là il y a le vaccin contre le microbismus pneumocoque, il y a le vaccin contre la polio. Voilà. Et puis le rappel, l'hépatite فيرال بي امزورون إميرن ألمي يلحق 18 وقور باش كان أدنيني أثين تورا يخدم لي فاكسان سيما لا يقيم وين كان نستة يسكواس هكا المعنى سيلقى تحفظ فلاس اكن مايلا ولا غاينين ولا داغيناك ولا ذيك غرفاز نساكي الحاجه تمزورو مايلا ثبيض ميكار لا كراش نغارو غرفاز مزورو حاجه تمزورو تدوموندين لو كارنيت سونتي لو كارنيت سونتي لو كالندري فاكسينال بصح غافا كان يقلق اثن طفر وثن حذر خاص ولما يكفاد اشراط الناس ماشي اثن تركن وثن تفرا كان ندا يقلق نزمرنا اثن الناف دكتور طالبي ثلاثة أنا كل حاجة نظن ذك زمامكيا كارنيت سونتي أين مومي قارن تف اون باج دو كورب هكاكي جور داكور سمحي لي انا نشريد من قبل نكمل في الكرباكي جو بروفيت بور باري لا فيتامين دي وي لا فيتامين دي كي تري امبورطونت اوسي بور لا كروسونس دو لونفون un mois, une check 6 mois. Il ne faut pas négliger aussi. Parce que c'est vrai que là, on a remarqué que la vitamine D est un petit peu négligée. Voilà. Donc, شحال نخدم دكتور طالبي لا فيتامين D؟ نخدم 1 mois et 6 mois. نخدم لا بريمير بيز 1 mois نخدم 6 mois. لا معناه في ثمورا النظام ديال اوروبا خاطر لا نويغا غير دي طفران في ثمورا النظام يخولف الشيما ياكي يخولف الشيما لا دوسي لا ميم ممكن تشيك 600,000 unités en une fois. D'accord. Sur 6 mois par exemple des Français check 2000 unités chaque jour. Sur 6 mois la حقنا 600,000 unités. D'accord. Nous on s'est adapté un petit peu et l'organisation là par rapport aux difficultés que nous avons par rapport à la disponibilité etc. On est sûr check la dose comment on a garanti
ثيكلت كوم سا اون سور بليك البيبي الى بري سا دوز. بصح الخلاف دكتور طالبي ماشي الخلاف ذك الكليما يمين كونين ساعات طيج دي فرنسا نغدي لوروبا يطيج ودي تبان على طاس مش ويكشي ما وانش تاكي ديال الحساب وكي سي ان افونتاج نساعه مي لا دوز سي لا ميم لا دوز سي لا ميم لافونتاج ديال كي تيجي نساعه الحمد لله سي اون بلوس مي لا دوز كيف هي ولاتي مثلا ما الا كرا عنا وندي بيدي تيدير ندير البراني نكون انت فيتامين دي اكثر بكاع هكا غلطان دكتور طالبي بس سي لا ميم دوز ياك سي لا ميم دوز لا دوز نكون كانت كي تفكلت ذي مورا النظام كنت شويت مكولاس الا قد فكن شحال 2000 يونيتي 2000 يونيتي داكور صافي ديوث كان انتك وذا غني كتبنسمك في بالك خاص ولا ما انتك يطجي لها يلها طاش يطجي لها يفوفا زيك نقال يفو اكسبوزي ان بيبي شاك جور ان كار دور بار جور كيطيج بور جوستومون ماشي دي طج نتمديف ماشي يلق صباح نغلا يلق صباح قبل 11 كان يلق اللوفان تموسيت نغا تحازي الثفاف يعني نفارا ذا غينك لي غيون سوليني لقى تحزن شويط غالج ثلنا دكتور تاع سوا لا ذا غينك ما ميد زوالو دغولي وفلا غين مومي قان لا كورب تفهم انا شويط لا كورب بكي انك لا مامون ذوق خمس زمان تخدمي سيمي غتندير هذه التقنين. Alors, la courbe, les courbes de croissance, une courbe pour le poids, une courbe, une mise donc qui torsit, et puis ça la courbe pour le périmètre crânien. Bon, les courbes extra, c'est le minimum, le maximum. D'accord. Le minimum où il y a, sauf le maximum où il y a, et puis entre le minimum et le maximum, c'est la norme. D'accord. أشو اللي حسب الساعة؟ دكتور طالبي اشو الحساب اشو ثايد المينيموم ماكي اشو ثايد الماكسيموم ماكي اد نسفهم شويط يرنا ايش بي ضربي تخلف هي الوقشيش تقشيش تخلف ماشي كيف لا سي با لا ميم سي جوست ذا شو السن باغ اكزومبل ان بيبي ان غارسون يولد يدي تساوى نقول لو بوا مينيموم ينس سي جو مابيل تري بيان 2 kg 500 D'accord. minimum. Le maximum 4 kg 300 à 4 kg 500. Je ne me rappelle pas très bien. Bon, alors entre 2 kg 500 et 4 kg 300 atteindre la norme. D'accord. Ils mettent 2 kg 800, ils mettent 3 kg 200, ils mettent 3 kg 700. D'accord. 2 kg 500 ils crossent. Quand ce temps de croissance intra-utérin, souffle là. Le maximum ni 4 kg 300 atteint زيادة. D'accord, très bien. OK, donc il y en a le mizan. Mizan. C'est la même chose. Ethosé. C'est la même chose, il périmètre crânien. D'accord. Il y a le minimum, il y a le maximum. À chaque âge. À chacun, 2 kg 500. Et on dit l'oulin gogoris. يخص مي 2 كيلو 500 يديرون بريماتوري ويخص قبل الاوان يخص يلها مليح 2 كيلو 500 ça dépend de la gestation bon alors تاقي فوا تر برودون c'est-à-dire وفيغارا نسفهم راشي بديك هنا راه ديرنا شو نورمال ماشي نورمال لا نشتكي il faut c'est le pédiatre la consultation le pédiatre il prend les mensurations le poids la taille périmètre crânien et c'est le pédiatre a été souffle la courbe. D'accord. Et c'est le pédiatre qui leur dit attendez là ou là يخصنا يخصها. أظن كانت ورا أظن كان أشوي لقزنا يمولان أظن l'importance de la courbe أي غار يلاق la courbe الني. C'est pour le suivi. C'est pour le suivi. Un exemple. Par exemple, un bébé médiloun, on l'a placé sur la courbe P50, il dit la moyenne, 50, la moyenne. Donc, maintenant, à chaque fois, on a placé le point. Il a 4 sur le P50. Il a حكناكن. Il a حكناكن. في الطفر. في الطفر كناكن. Bon, par exemple, atteindre sur le P50, dans 6 mois, à durant la période 25 qui s'ouvre. Très bien. On va dire la période il y a eu un problème. D'accord. On va dire là, ça va nous permettre un zarb dans la période il y a eu un problème. C'est pour ça qu'il y a la courbe. باش نحوس كان في البني بوسني إلا كان ولي
امشي لا يتلحوا امشي لا يتسمغوا وغير غادي يفكن دي زانديكاسيون quand est-ce qu'il a eu un problème quand est-ce qu'il a eu un problème ذاغينك الدكتور طالبي مثلا نصلي غاف الميزان ذا لا كورب ذوا ماشي قديتي لي وظفار بونش تاكيا اللوفان ما الا يلحو ذي الميزانيس يمرن يبض ثلاثه وكورن يبدا ديتسوغال غير ذفير يتيلي دوانش تاكيا اذا يدي يقولوا لنا راس المضران لازم قروض يتسوغال غير ذفير اي تقدم كان غير زداف لا ما يغلى الفير يا بروبليم باسكو لوجيكمون هادي الحو ديال لا كوربينس دي المومون اللي دي البوان اللي دينا il a un problème à ce moment là le médecin il doit explorer il a قد يحوس avec les parents qu'est-ce qui ayغر il a ce problème ذاكي البوان c'est une très bonne question البوان غادي يفك الاهميه l'importance des visites des consultations de surveillance parce que les parents وزرنا وخدمنا راه لا كروبني وزرنا بليك لونفونسن يغلى الفير وزرنا بليك ثاني بداتي الهلاك هذه سو باغ اكزومبل 200 300 ملغ عشان سيرين دو الوغ انت بداتي الهلاك سي بور سا كو il faut faire le suivi et respecter les visites de surveillance قالنا les consultations de surveillance نشتذ يعني الميزان باغينا ولا تغزي كيف تغزي الا قتبدل الا قد يتنرناي تغزي et le périmètre crânien, le principe, le mizan, ou le périmètre crânien, c'est le même. C'est le même. وثغزي ونترجع لك ندي تغزي في السلمة ولا إلا قدير نو سو شحال دكتور طالبي؟ هذه فاك لا كوب. هذه فاك. كل يوم نمك. L'erreur qu'il faut pas faire, c'est de dire بلي كيلاق والكل ياكا. إلا قرا المحسوب نولي غير لوفانس النظام كل يوم كيتخلق ربي كل يوم ليريديتي نس كل يوم تغزي لي على حساب مولان على حساب مولان ليسونسيال هذه ديال لا كوربينس الا باغ اكزومبل ونا اللي ندير لا كورب بي 10 بيرسونتيل 10 الا ونا اللي ندير لا كورب بيرسونتيل 50 بيرسونتيل 25 ليسونسيال هذه ديال لا كوربينس un autre exemple qui me vient à l'esprit, pour le périmètre crânien, atteint l'enfant et atteint des courbines, d'un seul coup, hop, il fasse la courbine. À ce moment-là, il faut se poser des questions. Est-ce qu'il y a un problème داخل قرويس voilà. نعملوش لا يلحو d'un seul coup تصب. Ça veut dire que le développement du cerveau est ralenti. يزمر يتنرني راه قرويس يزمر يتنرني قرويس بيان سور لا يسعى شرا بورن يزمرنا في ديموغرن فوالا دونك ما تبع لا كوربني tout de suite انفيق بلي كاين بروبليم ماشي حاشا ما يبان لهلك ان بو ترو طار ما يلحل لهلك ان بو ترو طار tout de suite au moment dès qu'il a l'infléchissement de la courbe quand il y a un dépassement de la courbe on va se dire بلي كاين بروبليم il faut s'arrêter il faut explorer même داغيناك ولا ذا الكارني دو سونتي ما الا على فيما فين تولي تايني ديتان ديكس داغيناك نتاف داغيناك اندا توري سكنند سنعفند امش اديتي لا كرواسونس اللوفانيكيا اشو كزمره هذه يخدم اللوفانيكيا سي شهر 3 وكورن اشو كزمره ديني اشو كزمره هذه حرك يكون شتاكي يلا بالكزمامكيا alors il a la croissance saturo-pondérale il a le développement psychomoteur النمو الذهني والحركي النمو الذهني والحركي الا واجد ديال الكارنيت سونتي سي دي زوريونتاسيون C'est des orientations pour les haines pour la maman. Absolument, absolument. L'un pour les mamans. Elle te fait à peu près, maintenant le carnet de santé, elle te fait à peu près, l'enfant il a un retard. Par exemple, là, c'est une blique, par exemple, à 4 mois de تفقرويس. تفقرويس, أنت بعد 4 mois, 5 mois de تفقرويس, elle va se poser des questions. C'est pas normal. أشو قلان. C'est pas normal. Il faut qu'elle consulte. Il faut qu'elle consulte. Par exemple, bon, nous connaissons les pédiatres, nous parlons de blique à 2 ans, il faut que l'enfant يتلاعب au moment يفرز. Les orthophonistes قارنوا دا 3 ans. Les orthophonistes تاخد le temps jusqu'à 3 ans. Donc ماد لحق لا بيريود داكي ولاش il faut se poser des questions. يزم الحاج c'est un simple retard mais يزم الحاج لهلك
il faut se procéder. C'est des repères. C'est des repères que nous avons. صح داغينا كولاد الغفلكس ني امزورو دكورني مزورا ما الا صول سيسمي سيراد ما الا تفضص الحاجه يطفاري تكيغي سوال نيس نشتاقيه كذا غني كيتعاون يكون دكتور يتعاون لنا. Après ça, on va rentrer dans le dépistage. Le suivi de la correction satio-pondérale, le suivi du développement psychomoteur. Après, le médecin, c'est un autre rôle, c'est le dépistage. Les Maoulan, ils ne sont pas obligés de dessiner la halak. Ils ne sont pas formés pour ça. Le médecin, il sera. Donc, quand il consulte l'enfant, ويترجوا على سنين اللي مولا نشاثنوا السلارة أو الفرزارة أو التبعرة أو التفرق قرويس يصفق فيك والو تسارنا الولهان فوالا دونك سي لو ميدسان لومام إلا قد يفاق إلا قد يحوس نقراش الديبيستاج on fait le dépistage parmi les dépistages qu'on fait on fait les dépistages des troubles visuels des troubles auditifs ما يسناو السلارة on fait le dépistage des troubles du tonus le dépistage de la luxation congénitale de la hanche, les pieds beaux, la scoliose à un certain âge. Wagui, c'est un petit peu le rôle du médecin. Les parents, c'est vrai, ils peuvent aussi aider, ils peuvent aider, mais les parents ou le comportement de l'enfant, donc ils ne peuvent pas deviner que ce n'est pas normal. Et même si le comportement de l'enfant ou le comportement de l'enfant, les signes d'autisme, tu vas à cet âge-ci? Non, tu vas à cet âge. À cet âge, tu vas à partir de un peu plus. Si d'autisme, ça tâche 20 ans. لكن زمرن أدفان إميرن سين غرزف. Voilà, mais à cet âge-là, non. بالحاجة النظام ذا غينا كده نسمع فيه باللي يوك يقردان مرد لان الحاجة تمزوروث يسوثر ومجاي مدروحنا رغرون لا غاديوني du bassin داغن. Alors, la radio du bassin, bon, d'abord, avant la radio du bassin, il y a l'examen clinique, c'est-à-dire le pédiatre, le médecin, il se met à dire si est-ce que le bassin est normal, là, il n'est pas normal. On base. Mais il est normal, mais il y a des cas où on peut vraiment se prononcer si le bassin il est normal. S'il n'est pas normal, mais il y a un choc, il n'est pas normal, on fait une échographie à un mois, on fait l'échographie. Après, s'il y a une anomalie en abduction, l'allongage en abduction, et à 4 mois, on fait la radio. 4-5 mois, on fait la radio. 4-5 mois, c'est-à-dire on ne peut pas rater le diagnostic. Ah non, la radio à 4 mois, c'est la luxation. Après, l'enfant il est pris en charge. Mais il est là. Un chirurgien infantile pour le suivi. Donc c'est bon. Mais l'autre là, c'est bon. وتعود مرة النظام. Très bien. Et مثل سلايد ضغيناك غف la luxation du bassin ما إلا يتخر شوية يغسلني في مكانيس. انواع اي ذي غوردن اكزمرنا دي ساون لا لوكساسيون هيك بيسك قارن في كوال نسلي في مات قارد وذي دي تلال سيزاريان يزمر الحالات ساون لا لوكساسيون وذي دي تلال بافا باس خاطر non, c'est la position généralement c'est la position du siège qui entraîne la luxation c'est pas la césarienne le mode d'accouchement très bien داغينك دكتور طالبين بغاد نمسلي يمي مازال في الكارني دو سونتي نقرد داغينك باللي كيلا امشي ثيمت ارات تظفر من مي غادي يبدو ميس الماكله اي نقلاقي كيزمر هذيك ذوين ونزميرارا Bon, il faut être un petit peu très clair. Et la classe les parents là. Les consignes, les carnets, elles sont dépassées. Parce que le carnet depuis les années 70, les consignes vous donnent le terrain. داش تاكي صغار يمي تبدل ساكي السواك وبدل اطاسني مجاين فيك وين تخلط انت في مات دكتور ابسوليومون ايمي منوالي نتوالي ما يلحق 4 وقورن فيك والي مير الطبيبه مدينه لا الا قات الصبره ولا ما يلحق 6 انشتاقيوك فيك والي تخلط انت في مولانا مقلانش يا البروبليم لا ديفيرسيفيكاسيون اليمونتير il est très important parce que l'enfant métient bien, elle est mort bien ou elle est l'enfant métient bien ou tu mourras bien, elle est bon.
Le premier point, c'est les allergies. Les allergies alimentaires. Les allergies الماكلة. Les derniers travaux sur la relation entre l'allergie et الماكلة ننت باللي l'enfant entre 4 et 7 mois il a قاعد يتكلش. Il doit tout goûter entre 4 et 7 mois. هذه يعرض كلش. Pourquoi? Quand entre 4 et 7 mois, entre 4 et 7 mois, il ne va pas développer de l'allergie. Mais il peut développer de l'allergie. Donc, tout le monde est d'accord sur ça. Tous les chercheurs, toutes les équipes qui travaillent sur la diversification alimentaire, les allergies, ils sont d'accord pour dire que c'est la fenêtre d'opportunité immunitaire. En médecine. Alors, tout le monde est d'accord sur ça. Bon. Pour les allergies, pour éviter les allergies. Ensuite, il y a ce qui est très important, l'allaitement maternel. L'allaitement maternel. Jamais. Il y a l'alliaf الغذائية, les fibres alimentaires. Pourquoi? Ils permettent une immunité qui est glane. Une immunité glane. Et puis mettre une immunité glane. Mais je contre les infections. Parce que la plupart de la Chine, les anticorps contre les microbes. Non. Alors, l'immunité met là. Un solide défense contre les microbes, contre les virus, contre l'obésité, contre les allergies, même le cancer aura une semaine malaikat. Même le cancer, même sans une bonne immunité, l'immunité va nous défendre même contre le cancer. Les cellules cancéreuses. Pourquoi je dis ça? C'est un point qui me tient beaucoup à cœur. Il a un safre bien. Ça. Et puis deux aliments qui sont très mauvais pour la santé des enfants, et on doit insister beaucoup sur l'alliaf الغذائية les légumes ou les fruits. يعطيك الصحة دكتور. باغينا كيميا إلا دوز تقسيمي في مصليد غاف لي زاليرجي ند بلي أقولو ذاكي غير قص عارض ما كونش ذاكي المعنى لاليرجي كي غودي تلا ريس l'allergie aiguë على ما يعرض الماكلة كنا ذي الزر ما l'allergie aiguë soit un terrain allergique. Par exemple, mais il y a une allergie, même ça, il y a des prédispositions. Mais l'un des points, c'est l'allergie. Par exemple, la naissance par césarienne. On est dit par césarienne, il a plus de risques sur l'allergie. On a les antibiotiques attaquent surtout les 6 premiers mois de sa vie, dans la première année de sa vie. Il a plus de risques d'avoir des allergies. On a le lait artificiel, le lait de poudre. Il a plus de risques d'avoir des allergies. Donc, l'allergie est là, une hérédité familiale, en même temps, l'un des facteurs... Voilà. يعطيك الصحة دكتور طالبي غاك في سالنكي غنشتكي ياك ذكوين يعني هاف نفكاد الصفة غنلقاين ياك وين يدي تساوي زعما كي غنتزمرت يدي تصرفق اللوفان غنتوالي لكن ولا ذي سبيطار كان ديال الحاجة تمزو فيك تيرين غفو قارون اللوفان ذا الكارنيت سونتي غنشتكي ياك يسالنكي اذا نفذر ثورا ياك لان ذي الكارنيت سونتي ثلاث ريريث فلاسن يلا ذوا مخيرا انطفر افريذ يلهان ود مكتب اللي يلاقي مولانا ستونارا كل اندفغن اثاوين يدس اهف يحوج الحال يطفي الحال يحرص الحال وكان هذا عدينا البعض الطبيبنا الديفان ايفان ايني قلاني ياك هذه اللوفان الني الحاجه سمحي لي انا pour la césarienne parce que je voudrais attirer l'attention des mamans. La plupart de mamans حملتي césarienne pour éviter la douleur ni l'accouchement normal. Ou تلها رمي ما فسحاس. La césarienne تلها رمي ما فسحها la maman. D'accord. En plus, quand la maman commence par une césarienne, elle poursuit par une césarienne. Généralement كانت ضرورة. ما تلحق 3 césariennes, la maman n'a plus le droit de faire des grossesses.
Alors c'est quand même dommage. سينا على خطر في زمانة تقولوا تسلم ضرا في ما تسمي في ناس ثني الله لا سمحي كان سمحي لنا لا ليتمو وديك سلمى الناس دكتور طالب عيني دبيضيوك بيسلنا الذي يغلس الفايده في ما تسوى شو سلمى l'allaitement maternel نقد بلي il bébé mais il est très bon pour la maman pour la santé de la maman. Des statistiques, on a remarqué que les mamans qui s'autodontent sont moins de cancer du sein que les mamans qui s'autodontent. Et puis même l'ostéoporose, la maman qui s'autodonte, elle est moins exposée à d'autres maladies que donc la césarienne pour le bébé pour la maman. L'allaitement il a pour les bébés il a pour la maman. في المرسى دكتور طالبي ما عطس يلها وسحرس يلها يعيود ذغيناك هاث ولاد بذي لغدي طفرني من مسلايد السلقه غفين يعنان ذوين شدن غارو يفكي نتيمات ذوين الهاني ثيمات ذوين الهان اللوفاني ما يتعاوني ايوا كنا ذي النرني اكني قلق الحال وثيمات ذغيناك وكان اتعاود ترف ذي مانيس الصفه يلها ثلها ما يلد نعاود بد نسمي كثير وذي pour l'allaitement, ça renforce l'avantage médical, sanitaire, mais sur le plan psycho-affectif, ça renforce la relation. Mais même psychologiquement, psycho-affectif, un équilibre psychoactif plus important que تصدنا ببرا. صحيح لها الحاجه ثايضنين داغينا كي نبغى غاد نمسلاي كان في ما تساوي غميس سخانت الحاجه تمزوت الصفقه في كوين يعني امرا الجوارحيس والحاجه تمزواروث داغينا ويغرس تروحوا توليت ياك غاري كردان باللي كتاون شويه نطورا فيك اي نفوق في المسلاي ديال روبورتاج ني امزوارو ادعدان يتساوي ديال الصوره يتساوي لاكتر ولاكتر يخلف سكلكتر غروايض سوا دكتور طالبي هات ماذا نمسلاش الله ليكتر وني لانغراف وني لا ماشي غراف هذا دوت وني لانغراف pourquoi pour sensibiliser les gens pour ne pas prendre à la légère. Alors l'ictère qui est grave il touche le cerveau il touche le cerveau après il touche l'audition soit il touche le cerveau donc c'est des complications à vie. Il y a l'ictère qui n'est pas grave, il n'a aucune conséquence. Carnas l'ictère physiologique. Carnas l'ictère physiologique, carnas l'ictère par immaturité hépatique, et ça attache la ismawat. Voilà. Wagi يسهل. وتسلية ratas, où tu touches pas le cerveau. Mais l'erreur qu'il faut pas faire. ولا قرايه مولا الناس اللي واقي سانيكتير فيزيولوجيك سون كونسلتي ماشي ستمغليه ميم يبان ستمغلي الى قرا هذه لين سور demande l'avis du médecin اسميس نيني الميدسان باسكو لانديبونس وسعرات سي با بانتنوار تفهم انت يزمر تيدور يعني يزمر لك تاغي غامشي مثنض هذا ديفان كان كذا خفيف انت ذينيك زمرن ماشي كان ذي ضر لا معنى غادي حاز مليح لو فانيكي واش يقولوا سلمى ضرا اكزاكتومون دونك الى قد كونسلتي اسميس نيني الميدسان وتقلق تاع سانيكتير فيزيولوجيك يا با بروبليم Mais il a le médecin ou la qui est dangereux à تشكي على l'hôpital pour une prise en charge. D'accord. أنا كان نمشي اتفاق من إلى des analyses à faire إلى دعيار تشجع من الفناجير باش كنا استعيران نا. Alors ثورة ثقي تبان أفوذ ما فوقلين jaune parce que il a une produit نقرص la bilirubine يتسالي داخل دم. La bilirubine c'est un pigment qui est jaune, donc ça donne une coloration jaune de la peau. D'accord. مثولي أتاس أتفا les vaisseaux qui sont morts, touche les cellules du cerveau et c'est là les conséquences. مثولي أتاس تقمن ستالم وتكتمر المخ. Bon. Sur le plan médical, المثولي أتاس يور عطاس l'enfant il est très jeune. يرنا ثورة ثقيل إلا قرأت نولي استفاد كي بخام إلا قرأت
تفات من برا سوا طالبي سوا تري بيان الزوار كي دوق على نو نو بون فوالا الا قاسي نولي على خاطر عقلك بيان انفورمي في الزمر على خاطر تفافيكي غا ميدنا لنا الزمر اتكلخ شوات وديت بان راه اين قلا قد يبان لنا غف nous connaît les médecins tu gardes parfois même اسني شويه مي tellement tu gardes نخدم البيلا tellement tu gardes il faut pas prendre de risque avec ça parce que tu n'as fait de 2-3 jours صح c'est une affaire de 3 jours l'enfant il est condamné donc on prend pas de risque il faut pas prendre de risque ويلق ذاغينك ثيمات سيميا نتث سيمانيسات تقلق غا فلوفانيس وتاويث وستراجرا السنين ولاد فلان يلول دكا ولاد فلان ميس يلول دكا ايمي ذاينيك زمرنا ديولون سلمى ضران غاستيني لانت ثمغارين ناغ ثمقراني غدي قارنت لا تيزانا غتسو ناغ الا الحشيش يزمرات يسو غادي يروح ونشتاقي دنيني ماشي ذايني لها دكتور طالبين ذايني ديري عطاس on a vu des enfants qui ont développé un ictère nucléaire voilà j'en ai vu pas beaucoup mais j'en ai vu et il faut jamais dans la prise en charge d'un enfant les parents jamais s'insultent il faut jamais s'insulter alors on a le médecin et c'est le médecin qui prend la responsabilité la prise en charge de l'enfant يرنا الدواء ماشي ذاين وعران ماشي ذاين وعران كونتخير ود نسميك في كان باللي كي ذويلين عداني لا ديزنا بروفيسور شلاح سيد احمد يدي مسلين داغيناك غافان شتكي على دغا في غوردان يدي تلولن اقف اللوان ونمسلايد غاف يوث نتيزانا كني كثيوث الحشيش في يتسكن في مغارين زيك ايلو فاناث ويناد باللي كزمرا ديقولوا المضرا مقرن مي تغال امس مغاري غوردان ذملي الصفوف تمسلين يوك في الاسقار يلها وذين يصورا لا معنى يوك اين انذي انك يجديدن يتسفقن بلي ديري في مات وديري ذاغيناك اللوفان ذوال كانين بغا انصاوض امراوي الى غدي توالين حفسث او كان شتاقيا اين يفغن غفوفوس نون يفغ غفوفوس نون الا ذا طبيب اراديك شمن ذوكان شتاكيا دكتور طالبين غلا ود نولي كان نولي هكذا حفيظه سنين غدي وري شويه نتصور يعني اذاوي نلكتا ذي سفيطارات ذا شو الذاوي دكتور طالبي لا برينسيبالمون دو ميثود لا بريمير ميثود قالنا سا فوتوثيرابي هذا اللوفان sous une lumière bleue la lumière ني اتكس تورات ما يلولي راطاس ما يولي عطاس ترى انت كي غاتين لا لوميير بلو دكتور طالبي تاكي لا ديت تبانك وماشي دايني طرون ماشي دايني قراحان الحاجه ثم زوارو شو كان غلاقا غفلن اللوفان كي لا دنتواليا كان غادي تصور داكي تصوريد نولا بليك اللوفانات حكى الحاجه ثم زوثي ثني ترافقا زما مني الكارني دو سونتي زما من تزمر فديتي لين غفقرو اللوفان كان اديلال غفا كان الى ذين سهلا وذين في السوسن ولا غا في مولانا ضروح كان شحال يتسيدي كيجي لا دوري شحال نزمر ان لونفون سداون لا لوميير بلو كي ثفاثكي غا زيكزاو ثنساتي قداوين صورا اثنا جوسكا سيرتين حاشا ما يصب ما تصب لا بيليروبيني ان نيفو اندا وسعر المضر الى رقم كل ثيكل تتعاود عيار تعاود باش ما تصب ان نيفو وسعر المضر تنقص فوتوثيرابي اي بي بلوس هذه مغور بلوس المضرين ستنقص دونك نسعى ليفولوسيون لا سوفون سور دو بوين لاج et le taux de bilirubine. Plus ça démord, plus la bilirubine ou تزماتك شمر الجرو اسمه وثقلت البضرة مقرن غاف اللوفان دغيغر إمي ذيني سهلا دين في السوسن يوشو غمان جا اللوفان ثحوزيث المضرة ويغال ذيني زمرن أثيض فرن ذي ثودر فيس نوزكا دكتور طالبي هذا السعد عليك ولاتي وي لا دوزيام ميثود لا لوميير بلوغي قاس لا فوتوثيرابي لا دوزيام ميثود قاس سيليكسيون غينوترانسفيزيون ما تالي لا بيليروبين يعطس كذا من لوفان ونسال الوقت تنصب لا فوتوثيرابي سي اورجون سي اورجون باسكو تو دو سويت هتكشم المخيس كاسكو فون فينا نخدم ان بتيت تكنيك قالنا سيكسيون دو ترانسفيزيون نبدل اذا من لونفون نبدل ça prend 2 heures 3 heures de temps شويه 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 باش لا بيليروبين تدفع ديريكتومون
اش استرنومي ذا من نظن لا لا بروسيدور كي اون في اون فوا دابور داكور ساكن كسيدامن ساكاسن كسيدامنيس ساكاسنا اشاك فوا ما نكسا تنقص بيليروبين داكور اشاك فوا فوالا سا سي تريتمون ديرجونس لا الاعيارني يفقد يعدى مليح 200 ملغ par litre c'est le danger entre 180 et 200 وقي pour un nouveau-né glulin à terme mais il a un prématuré يزمر 120 130 100 هذه الدونجي هذه الدونجي في اللاس هذه الدونجي في اللاس وما الا ليكتار فيزيولوجيك اطفيف ليكتار فيزيولوجيك سي لا سيرفيونسيون نخدموها اثن كان ذوك خامله معنا الا قف نغ اثن سوفور فيك ولا غير يطيج يتعاون ça sert absolument rien alors l'électeur physiologique je suis de l'ancienne école je suis de l'ancienne école نخدم زيك ce qu'on appelle l'épreuve du sauvage du lait maternel عرفتوا راه خدمت pour certains de mes patients ça marche عرفتوا خدمت pour certains de mes patients اشو لا ميثود داكي لا مامون اتكسيف كينس سلتي لي اتسبيت هذه يركب ابري اتجي ثبت سمشو ديالتين اتفكي تقو بيبرون هكا 3 جور يتعاون تقول شتكي وكنا يكسل الصوره يتكس تو لي بيبي نجيك نخدميت جو نسي با سي دو فون سي اش مي يمكن دون ما كونسلطاسيون خدمه حتى شويه يتكس ليكتار فيزيولوجيك يتكس داكور يتكس la dernière fois je vis un couple qui ont 5 ans à 7 ans ils n'ont pas eu de bébé donc ils me voient n'avoir ils étaient très inquiets ce qui est tout à fait logique يكسس اون 3 جور والله يكس الحمد لله ام كثير نعاود كان بس ركم انه يفكين تيمات كل ثيكلت كل ما ذي فغادي كل ما ذي يطف غف زين 3 وسان فوالا 3 ستك اي فكنس يركم يسمع ذاك فوالا اتيطر سو بيبرون يعطيك الصحة دكتور طبي في كيان ضيو السيجار لي زاستيسي هي يستخدم كونوي غاسي مجايني وكان تحضرم وتسحبيبم غف الزمرت فلا الحاجة ذا غينا كيميا قريبة من الحقار في كارا نتذويلت فلا الحاجة غيدي تسوي ذا غينا اللوفان ذا النيس لكن كانت ديفا يلاق استفكم لي قوتني غاف النيس يمي غيتسوي لا كونجونكتيف نتاك اللي قلتني باش يسعوا لا كونجونكتيفيت داكور باش يسعوا يرا تيدي تسوي يرا يدس باش يهلك راه لا كونجونكتيفيت خاطر تقوسني مزورات سرونت ولا اللوفان نزف بالك فيك ولا تسرونت واحد السنت ما ترونت نع قدرت دو بو صافي ثلا لا كونجونكتيفيت داكور لا كونجونكتيفيت سي اون اورجونس يزما داكشي مال لوبيتال في كان باسكو لا كونجونكتيفيت زعما السورة هادي الضرر لبعد الشر زعما لو بيبي زعما هادي الضرر لا كوز دو كونجونكتيفيت داكور الوغ اشنو نخدم بور ايفيتي جوستومون البروبليم هاكي نتاك ان تريتمون خاصو يهلك راه نتاكس دي غوت بوندون 3 جور باش يهلك اللي قلتني في تشينيين لما ما يقدر تحمل النار خاطر الطبيب اساسا بيبيات نوعو كدز ديال دش بحال كنا ندافع النساء لك دايني مي ساعه الفايده تمقرا لا معناه يتسوغال الفايده مقرون يسحبي فير غاف اللوفاناكي هكا يوكن سيا غرزات يسعويها المضران ذوك النيس مضرة تمقرا اتونسيون يزما ديال الحق لا سيسيتي سي تري غراف اتونسيون اي بارفوا الا قادك شما لوبيتال وديه لك لا كونجونكتيفيت كتمنا لوبيتال بور تريتمون تالمون سي غراف تالمون ماتي لا سافا نو ديك يا كونجونكتيفيت ديك تبان كونجونكتيفيت تاع الناس يفو لوسبيتاليزي الا قد يروح الا قفانشكي الا قدر مليح الولهنسن وداغيناك وتنطال نتا فيديو الا قد خدم لك كل شيء نغلا داغيناك السيجار تصايا في التكمي في مافين ذا حذر غف ونزرن من لوفان يلاق من كل ثيكل تسيس ديغن كل صباح دكتور طالب الحاجه ثم زوارو داغيناك شو تصوصي في مافين نص c'est une bonne remarque parce que voilà مازال راشي استخدمت
الموش بيبي والله ترى on l'a نكسيت إلا قرا باسكو انا غريس داغنا لي فان على خاطر كل شيء لقاق ديال اللوفاني فوالا انا غريس اغريسيف ترى نسخم سيروم ساليكان داكور سي تو سيروم ساليكان سي تو سي لا تكنيك نيا دكتور طالبين لا سيرانغ لا تخدم لا سيرانغ اللي داخل نو لو سبراي اللي كان داخل بوين زيرو باسكو دي تكنيك نحملها تاع سامبل السيروم سالي فيزيولوجيك لي زامبولين 2,5 ملي داكور فوالا سا سوفي هذا عطاس تصيف في مازال أدنفك دكتور طالبي بور فيما فين ذو فبث ذغيناك يكتعاون النطاس في مات ذوكون شتكين على ذغا ذوكون نكيا إمزورا إني يغتكر النصايحين زمان نفكي في ماتي من نبض غير تجارة الله دبر مش حاجة تماسني لقطور أنا نحرش شوية إيه بس هذه الشمبي في الماستر دخان ولا قال il faut pas fumer d'accord il faut pas fumer la température اللي تخمت 22 degrés la moyenne لقات لي 22 degrés la température اللي تخمت عندها دي بيبي ولا قاس خمسة سمثة سي تري موفي ولا قال عقمة وي ولا قال نون بلو فتلة فوالا اي بي ثوطضا هذه تضمن الميلوس ولا قاس نخدم خاطر البروغرام الا قالت نخدم كل ساعه ناقصنا السوايع فوالا خاطر مالوريزمون هذه لي بواتني سورتو لي بواتني السنين كل ساعه يلقاك ما تلحق شهرين يلق سونسي كوم سا سي فو يلق هذه تض على دومون من ميلوز هذه من ميلوز هذه هذا صافنت شويه فيما فينا الدكتور طالب يحمل دقيقه كان اللوفان ديالو مانيس نغلا عند اطباء اي غير مس نجمع قبال مي قبال قد بوك يعطيك الصحه دكتور طالب الفرح مقرنيك دنموغر السيغان ثالمير سلا ثالمير غنا كيكون ويا غدي طيفنا دي قيم يدنا غير من دنت ذويل تاكيا قيم ذي لهنا الخير ارثي مليلي